আল্লাহ তাআলা করিম শাহীন বলছেন হেফাজত রাখ তিনজিস ইজ্জত দস্ত আবির হস তিনজিস বরকাস্ত করিম রাখ তিনজিস সুকার বস্ত করিম রাখ তিনজিস হিজাবস্ত করিম রাখ তিনজিস ইমানস্ত করিম রাখ মারহাবা আসনাত মার ত্রয়খ পা মার ত্রয়খ তিম চ পাবজি সৈত কা সৈত ইনজো পাবজি করিম ইনজেকশন چیو چارس پھٹرو سیف چاچن انو بوت تو چیو انو بوت تو لگو ات کارس لگو ات تمن کیا ات سی تمن کیا پڑھائی سی مسجد چن تمن پتہ سو چھکت تات چا درواز شمال گن کن تو فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیف بكم اذا فسق في ديانكم وترى نساءكم اے صحابہ تہد حال کیا سات تہد نوجوان فاسق تو فاجر بنن کیا بنن آند ہت الا ماشاء اللہ فاسق تو وتقا نساؤکم تہد زنان بنن سرکش کیا بنن سرکشی کرن وا عرض کرک ان ذالک لکائنون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا یہ کیا گچھت کیا نام یہ گچھ و اشد منہ ام کو زیادہ خطرناک گچھ ام کو زیادہ ناٹو صاحب صوبن عرض کر ام کو زیادہ کیا تاون پہ بھرم ہے صحابہ ایلی میں امت وچن آسی کھلم کھلچ گناہ گچھن کھلم کھلچ نافرمانی گچھن کیا جی گچھن خدا جی حکم چون پھڑراؤن کھلم کھلچ رسول اللہ سمجھون مخالفت کرن عملی اعتبار سوری جی گچھن پھر کہیں کھول نہیں جاؤ کیا خاموش رجن سید منچہ میں یلی اتمت پان مبتلا ہے سکیج وانی بیس عرض کرک کیا یہ کیا گچھت ان نزائل کا لکائنون یا رسول فرمانگ نام واشد من ہو اے صحابہ یہ تھی گچھ ام کو زیادہ گچھ کیا ام کو زیادہ کیا حس گچھ ام کو زیادہ گچھ یہ لی میں امت نیک کامن حقیر نظر وچ کیا اور برائیر مز گچھ مشغول تمہن وچ اصل نظر تمہن وچ اصل نظر تمہن جو کیا حلال پی گوان لوکو ترقی میں بنو مکان دی میں گاڑی جس پنسان لچنس کیا آج نا چن یوت نا چن آسن سزن چن چل چل جن زالن چن چل چل یعنی حلال خور اسی نصیحت کرن یہ تراو کیا چاہی گروبات اس مدر واجی چکت کرک تار کیے چکنا وہ جن وقت بہت امانت دار دمنا سے ایش نہیں کیہین کیا چھو مجھے امیستوگ نہیں کیہین امیستوگ نہیں بے ایمانس کرک تاریخ بے ایمانس کرک سود شاد کریو خاندر تمس کرے کت کمیونٹیز لکھیس کیا سود اشت وری کت گو دین زند یم رات ڈانس اس کرن بیس مائک تہ لوج مس محل تلک تھود تمن ون کن سی تمن ون گو ہوم کور سادگی سان خاندر تم کور جرم یم رات ڈانس کرن یمن ون کن سی کی صاحب صبن کیا جس تعجب گسن تمن اس پنن نوجوان یاد چون کیا آج چھ ودن مل موج ادا کرن ٹی ڈی سس پڑھن تو رات آسان ات سی شاہ اللہ تعالیٰ کرن شاہین بچن حفاظت رچ تہس عزت دس آبر روحس تہس برکس تین رچ تہس سکاربس تین رچ تہس حجابس تین رچ تہس ایمانس تین رچ مرحبا آسنت مر ترخ پھ پر ترخ تم پبجی سی کت ست گندو پبجی کرو انجیکشن چیو چارس پھٹرو سیف چاچن انو بوت تو چیو انو بوت تو لگو ات کارس لگو ات تمن کیا ات سی تمن کیا پڑھائی سی مسجد چھ تمن پتہ سو چھکت تات چا درواز شمال گن کن جنوب کن کان تہ ژمبک نس تہ ژمبک دپان آج بم رٹن ات کٹ بروٹ پہن پتہ تارن تک کیا یور نیون ول ترہ تاکہ جہنمس مز ترائن پہ تک گھس پہ سہل ہانکل گنڈن کیا گنڈن صحابہ یل فاسق تو فاجر گھن تہند نوجوان فاسق تو فاجر تھی کیا کرو تمہ سات تم زمان تہ شکایت یون مول محمد کرن تمہ زمان شکایت در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اک صاحب صاحب اور شکایت پنس نچی سنس شکایت کرن در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سو نوجوان انہوں بلائیت حضرت عبداللہ ابن عمرو العاص
İrşad فرموس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس فرموس عبداللہ علم اخبر انکا تقوم اللیل و تصوم النہار فرموس عبداللہ چون شکایتیں آئی چان شکایت فرموس جو رہا تھا ساسن نفل پڑن چون شنگنی چون رہا تھا جو کاسن نفل پڑن چون مولد والد صبح نے شکایت کر فرموس و تصوم النہار تو چون نفل روز تھا وہ لگاتار سن شکر آتا شنگ نہیں بچوں دول کھاتے روزن جو ہیں عرض کر نام بالکل صحیح حض مین مویل کر صحیح شکایت فرموس لا تفل اجازت چھوئی نہ راتس خوشار بھی ہونو کیے راتس نفل پڑھنو کی اجازت چھوئی نہیں کیے فرموس قم و نم قم و نم تحجد پاڑ مگر شنگ دے سم و افطر فرموس روز در تھی روز مگر دہل کا تھا اس روزن نفل متھو لگاتار کیت پر اس پابندی چھے اس کی پیٹ بس رتا سے کہ ترن نو روز در روز کسن تو چھے تی بھی ہم اس رجنا پابندی فرموس بس ترے دو ہم تو یہ کیا سے دل گیا افسوس عرض کم یا رسول اللہ صلی اللہ کیا یا رسول اللہ حضرت یہاں سن کام گسن شون گسن آت خرائی تم کیا چھا آت فرموس نیا دہن دون اج روز در روز نہ جاتس ماہ رمضان کو مسئلہ سنیے انشاء اللہ گا نیر کتن دون روزہ چاہی تی بھی ہے بھی کران دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آت خروی تم کیا سا کیا آت خروی تم فرموس نیر سامنے داود علیہ السلام تھے جی ایک دو روز در ایک دو دول کھاو ایک دو روز در ایک دو دول کھاو ہم فرمو کہ میں نے سمت اس گیس نقصان یہ چاہتی زندگی گزارن کیا حالانکہ حکم آو حاجت تھو نظرن مس کیا ضرور گا چین پورے گا چین مگر سرسی دنیا میں یہ تھاف یہ دنیا تھاپ دس نقصان گو